ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأشرقت الأرض بنور ربها ووضع الكتاب وجيء بالنبيين والشهداء وقضي بينهم بالحق وهم لا يظلمون صدق الله مولانا العظيم. گیارہ ذیقعد 1438 ہجری بمطابق 4 اگست 2017 عیسوی عرش عظیم دے سائے تھلے بیٹھن والے خوش نصیب کون کون لوگ نے؟ سب تو پہلے یہ دسنا ضروری ہے کہ اللہ تعالی ستے زمیناں نو اپنی مٹھی وچ لے لے گا وَالسَّمَاوَاتُ مَطْوِيَّاتٌ بِيَمِينِهِ اور ستے آسمان اللہ اپنے ہاتھ تے لپیٹ لے گا سورج چند ستارے بے نور کر دیتے جان گے وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا اے زمین نہیں ہوئے گی اس زمین نو اللہ تعالی روٹی بنا کے اہل جنت دی مہمان نوازی کر دے گا اور نئی زمین آئے اس وقت سورج چند دی روشنی نہیں ہوئے گی بلکہ اللہ تعالیٰ دے نور دی روشنی ہوگی وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا اللہ دے نور دی یعنی روشنی نال زمین منور ہوگی اور اللہ تعالیٰ دا عرش 8 فرشتیاں نے اٹھایا ہوئے عرش کہہ دینے چھت نو عریش خیمین بھی کہہ دینے اور اس عرش دے اتے اللہ کی کرسی ہوئے جس کرسی دے اللہ جلوہ افروز ہوں گے سجے پاسے جنت لیا کے رکھ دیتا جائے گا اور کھبے پاسے اللہ کے عرش دے جہنم رکھا جائے گا اور جہنم نو جو بڑی منہ زور ہوئے گی بے قابو جس طرح کے ایک گھوڑا شریر گھوڑا واقع وچ نکل نکل جاتا ہے اور اس دا شاہ سوار اس نو بڑا کنٹرول کرتا ہے اس طرح جہنم نو 70,000 لگاماں دیتیاں جان گی
ہر لگام نو 70,000 فرشتے نے پکڑیا ہوئے گا اور اس وقت جہنم چیخ رہا ہوئے گا, چنگھاڑ رہا ہوئے گا, آواز دے گا کہ وہ میرے لائق ظالم لوگ کتھے. اللہ دے عرش دے کھبے پاسے لیا کے رکھے گئے. بات اللہ دے عرش دے سائے تھلے بیٹھن والے خوش نصیباں دی ہو رہی ہے کہ جدو کسے چیز دا سایہ نہیں ہوئے گا, کوئی درخت نہیں, کوئی بلڈنگ نہیں, کوئی پلازا نہیں, کوئی مارکیٹ نہیں, کسے دی کوٹھی نہیں, کسے دا کوئی بنگلہ نہیں کہ جتھے سایہ کوئی تلاش کر سکے اور سورج بالکل ایک میل دے فاصلے دے ہوئے گا. ایسے وچ لوگ سائے دی تلاش وچ ہوں گے. میرے تواڈے مرشد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان رسالت و نبوت تو ارشاد فرمایا ہے کہ اس وقت سوائے اللہ دے عرش دے کسے چیز دا سایہ نہیں ہوگا. اللہ دا عرش کیڈا کو ہے؟ اللہ دے عرش دے اتے کرسی ہے, کرسی تے اللہ جلوہ فروز نے. آیت الکرسی پڑھی ہے نا, وسع کرسیہ السماوات والارض, او دی کرسی اے دی اے کہ اس کرسی نے زمیناں تے آسماناں نو گھیریا ہویا اے. اللہ اکبر. پھر عرش تو اس تو بڑا ہویا نا, ولا یعودہ حفظہما وہو العلی العظیم. اور اللہ اتنا بڑا ہے کہ جو ساڈے عقل و خرد وچ سما نہیں سکتا. وہ علی بھی ہے, عظیم بھی ہے. علی کہتے ہیں بلند و برتر, بلند و بالا, اللہ نہ اونچا کوئی نہیں. اور عظیم بزرگ نو کہتے ہیں, اللہ نو ود کے کسے دی بزرگی نے. اور یہ عجیب اتفاق ہے کہ اللہ عظیم ہے. انہو کان لا یؤمن باللہ العظیم. اللہ عظیم ہے, بولو اللہ عظیم ہے, اللہ دا عرش بھی عظیم ہے. فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ. اللہ آپ بھی عظیم ہے تے او دا عرش بھی عظیم ہے. تے اللہ نے جڑا قرآن نازل فرمایا او بھی عظیم ہے. تسی آکھو گے کتھے نے دیا ہوا ہے؟ آؤ اللہ دا قرآن سنو. اے سورہ الحجر 14:12, وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ. اللہ دا قرآن بھی عظیم ہے, او رحمان بھی عظیم ہے, اور او دا عرش بھی عظیم ہے, کتاب قرآن بھی عظیم ہے. تے جس سونے دے قلبِ اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا ہے, او سونا صاحبِ خلقِ عظیم ہے. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اللہ اکبر. اللہ نے
ਜਿਹੜੀਆਂ ਅਜ਼ਮਤ ਵਾਲੀਆਂ ਸ਼ਹੀਦ ਨੇ ਉਹ ਸਾਡੇ ਖਾਤੇ ਪਾ ਦਿੱਤੀਆਂ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਸਾਡਾ ਮਾਬੂਦ ਵੀ ਅਜ਼ੀਮ ਏ, ਸਾਡਾ ਕੁਰਾਨ ਵੀ ਅਜ਼ੀਮ ਏ, ਸਾਡਾ ਨਬੀ ਸੋਹਣਾ ਤੇ ਮੁਰਸ਼ਦ ਪਾਕ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁੱਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸਾਹਿਬ ਖੁਲਕੇ ਅਜ਼ੀਮ ਏ, ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਅਰਸ਼ ਵੀ ਤੇ ਅਜ਼ੀਮ ਲੋਕਾਂ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਅਰਸ਼ ਦੇ ਥੱਲੇ ਬੈਠਣਾ ਏ। ਅੱਲਾ ਕਿਸੇ ਜ਼ਲੀਲ ਨੂੰ ਇਸ ਛਾਂ ਦੇ ਨੇੜੇ ਆਉਣ ਦੇਣਾ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹਦਾ ਤਾਲਕ ਅੱਲਾ ਅਜ਼ੀਮ ਨਾਲੇ, ਪੈਗੰਬਰ ਅਜ਼ੀਮ ਨਾਲੇ, ਕੁਰਾਨ ਅਜ਼ੀਮ ਨਾਲੇ। ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਵੇਗਾ, ਲੋਕ ਧੁੱਪੇ ਸੜਦੇ ਨੇ, ਮਰਦੇ ਨੇ, ਜ਼ਲੀਲ ਹੁੰਦੇ ਨੇ ਤੇ ਹੁੰਦੇ ਰਹਿਣ, ਤੁਸੀਂ ਤੇ ਮੇਰੇ ਆਪਣੇ ਹੋ, ਮੇਰੇ ਨਬੀ ਸੋਹਣੇ ਦੇ ਪੈਰੋਕਾਰ ਹੋ, ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਦੇ ਆਮਿਲ ਹੋ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਸੁਨਤ ਦੇ ਉੱਤੇ ਅਮਲ ਕਰਨ ਵਾਲੇ ਖੁਸ਼ ਨਸੀਬ। ਤੁਹਾਡੇ ਸੀਨਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰਾ ਕੁਰਾਨ ਦੇ ਜ਼ਮਜ਼ਮੇ ਜਾਰੀ ਤੇ ਸਾਰੀ ਨੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਧੁੱਪ ਲੱਗਣ ਦੇਣੀ ਨਹੀਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਉਹ ਸਾਇਆ ਨਸੀਬ ਕਰੇ। ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਰਿਵਾਇਤ ਹੈ, ਰਾਵੀ ਹਾਫਿਜ਼ੁਲ ਹਦੀਸ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੇ, ਉਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਆਪਣੇ ਨਬੀ ਪਾਕ ਕੋਲੋਂ ਆਪ ਸੁਣਿਆ ਹੈ, ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੂੰ ਆਪਣੇ ਮੁਰਸ਼ਦ ਨਾਲ ਇੰਨੀ ਮੁਹੱਬਤ, ਕਦੇ ਤੇ ਮੈਂ ਰਿਵਾਇਤ ਪੜ੍ਹਨਾ ਤੇ ਲਿਖਿਆ ਹੁੰਦਾ ਹੈ, ਕਾਲਾ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਕਾਲ ਰਸੂਲੁੱਲਾਹ, ਕਦੇ ਲਿਖਿਆ ਹੁੰਦਾ ਅਨ ਅਬੀ ਹੁਰੈਰਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਤੇ ਕਦੇ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਮੁਹੱਬਤ ਦੇ ਵਿੱਚ, ਮੁਹੱਬਤ ਦੇ ਜੋਸ਼ ਵਿੱਚ ਆ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਖਲੀਲ ਨੇ ਅੱਜ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਇਹ ਮੁਹੱਬਤ ਦਾ ਤਕਾਜ਼ਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਸੋਹਣੇ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਹਦੀਸ ਬੁਖਾਰੀ ਦੀ, ਸੱਤ ਬੰਦੇ ਗਿਣੇ ਨੇ ਮੋਟੇ ਮੋਟੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਤਾਲਾ ਆਪਣੇ ਅਰਸ਼ ਦਾ ਸਾਇਆ ਨਸੀਬ ਕਰੇਗਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਿਹੜਾ ਸਾਇਆ ਅਤਾ ਕਰੇਗਾ? ਆਪਣੇ ਅਰਸ਼ ਦਾ। ਇਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਪਹਿਲਾ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਅਲ ਇਮਾਮੁਲ ਆਦਿਲ, ਅਦਲ ਕਰਨ ਵਾਲਾ, ਇਨਸਾਫ ਕਰਨ ਵਾਲਾ ਬਾਦਸ਼ਾਹ। ਬਾਦਸ਼ਾਹ ਤੇ ਬੜੇ ਨੇ ਮਗਰ ਇਨਸਾਫ ਕਰਨ ਵਾਲਾ ਕੋਈ ਕੋਈ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਹੈ? ਅਗਰ ਮੈਂ ਉਹਨਾਂ ਮੁਨਸਿਬ ਮਿਜ਼ਾਜ ਹੁਕਮਰਾਨਾਂ ਦੀ ਬਾਤ ਕਰਾਂ, ਉਹ ਖੁਲਫਾ, ਉਹ ਸਲਾਤੀਨ, ਉਹ ਫਰਮਾ ਰਵਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਇਨਸਾਫ ਕੀਤਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਪੂਰਾ ਸਾਲ ਚਾਹੀਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਦੇ ਹਾਲਾਤ ਵਾਕਿਆਤ ਬਿਆਨ ਕਰਨ ਵਾਸਤੇ ਕਿ ਕਿਸ ਕਦਰ ਉਹ ਲੋਕ ਇਨਸਾਫ ਪਸੰਦ ਸਨ ਔਰ ਇਨਸਾਫ ਕਰਨ ਵਾਲੇ ਸਨ। ਐਸੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਜ਼ਮੀਨ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ਿੱਲੇ ਇਲਾਹੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਜੋ ਅਦਲ ਕਰਨ ਵਾਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁੰਦਾ ਹੈ, ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਸਾਇਆ ਹੈ। ਜ਼ਿੱਲੇ ਉਹ ਤੇ ਝੂਠੇ ਵੀ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਜ਼ਿੱਲੇ ਇਲਾਹੀ ਹਾਂ, ਇਹ ਜ਼ਿੱਲੇ ਇਲਾਹੀ ਨਹੀਂ, ਇਹ ਦਿਲ ਜ਼ਲੀਲ ਨੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਇਨਸਾਫ ਕਰੇ ਅੱਲਾ ਦੀ ਮਖਲੂਕ ਦੇ ਅੰਦਰ ਔਰ ਕਿਸੇ ਨਾਲ ਜ਼ੁਲਮ ਨਾ ਕਰੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਤੋ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਇਹ ਜਿਹੜਾ ਅਦਲ ਕਰਨ ਵਾਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਇਹਦਾ ਅੱਲਾ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਕੀ ਮਰਤਬਾ ਹੈ, ਕੀ ਫਜ਼ੀਲਤ ਹੈ, ਕੀ ਦਰਜਾ ਹੈ, ਕੀ ਸ਼ਾਨ ਹੈ, ਕੀ ਇੱਜ਼ਤ ਹੈ, ਕੀ ਮਰਕਬਤ ਹੈ, ਕੀ ਰਿਫਤ ਹੈ, ਕੀ ਸਤਬਤ ਹੈ, ਕੀ ਸ਼ੌਕਤ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਇਹਦੇ ਇੱਕ ਦਿਨ ਦਾ ਇਨਸਾਫ ਕਰਨਾ 60 ਸਾਲ ਦੀ ਇਬਾਦਤ ਨਾਲੋਂ ਅਫਜ਼ਲ ਹੈ। 60 ਸਾਲ ਦੀ ਇਬਾਦਤ ਇੱਕ ਪਾਸੇ ਔਰ ਆਦਿਲ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਇੱਕ ਦਿਨ ਦਾ ਇਨਸਾਫ ਜੋ ਹੈ 60 ਸਾਲ ਦੀ ਇਬਾਦਤ ਨਾਲੋਂ ਅਫਜ਼ਲ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਔਰ ਇਨ ਸੁਲਤਾਨ ਜ਼ਿੱਲੁਲਾਹ ਫਿਲ ਅਰਜ਼, ਐ
آقا نے فرمایا انصاف کرنے والا بادشاہ زمین میں اللہ کا سایہ ہوتا ہے. اور اللہ کنہ پسند کرتا ہے جو انصاف کرتے. ارشاد ہوتا ہے ان المقسطین عند اللہ علی منابر من نور عن یمین الرحمن. حدیث دے الفاظ سنو. انصاف کرنے والے جڑے بادشاہ نے وہ اللہ دے عرش دے سجے پاسے نور دے ممبراں تے بیٹھے ہوں گے. انہوں دا مقام اور شان ہوئے گا. اللہ اکبر کبیرہ. اور اس تو بعد ایک صاف پسند بادشاہ جو مقرر بین الہی نے عام کرسیاں تے نہیں اے نور دیا ممبراں تے جلوہ افروز نے. اللہ سانوی ایسے بادشاہ عطا فرمائے. بادشاہیاں ہوندیاں نے جانیاں نے. اج کوئی اہل ہے کوئی نہ اہل ہے. اللہ چاہے تے متعد نو وزیر اعظم بنا دے. ٹھیک ہے. اور جڑا وزیر اعظم اونوں آکھے چل وے گھر. اللہ اکبر. تختاں تے بہ کے جڑے موج لٹ دے او چاہے تے اٹھا کے اوناں جیل سٹ دے. او قیدی بنے اج جڑے کل دے وزیر. اللہ ہی علی کل شین قدیر. اللہ اکبر. دوسرا کیڑا خوش نصیب ہے جڑا اللہ دے عرش دے سائے تھلے بوے گا. میں ذرا تھوڑا جہا نہ جیتی روڈ تے رہنا چاہنا. سڑکاں تے بلیاں نکلدیاں نے رستے بڑے نظر آتے نے. دل کرتا ہے میں انہاں سڑکاں تو اتر کے تہانوں پنڈاں دی وی سیر کراواں. لیکن میرا اصل موضوع رہ جائے گا. اے دوسرا خوش نصیب ایک نوجوان ہے جدیاں جوانیاں اللہ دی عبادت وچ گزر رہی ہیں. وشاب نشا فی عبادت ربی. ہوئے جوانی اور جوانی کے دور چ کہتے نا آئی جوانی پر مستانی. موڑیا نہیں مڑتی کٹ کٹ پیر زمین تو اچے پمبا پر میں ٹرتی. لیکن اس جوانی دے اندر جدو جمال حسن رانائی زیبائی توانائی طاقت ہر شے اپنے عروج تے ہے پھر کوئی نوجوان اللہ دی محبت اور عبادت دے اندر سرشار نظر آئے اودیاں ست نسلاں نوں سلام. در جوانی توبہ کردن شیوائے پیغمبری وقت پیری گرگ ظالم میشود پر ہیرگار. ایسا جوان جو این عبادت دے جوانی دے ایام دے اندر ان فوان شباب دے اندر جدو بھرپور جوانی ہے گناہ پچھے لونڈیاں دی طرح پھر رہے آئے. اور ایسے حالات وچ اے بندہ اللہ دی بندگی عبادت دے اندر اللہ دی تسبیحات دے اندر تکبیرات دے اندر ذکر الہی دے اندر اور تلاوت قرآن دے اندر اور اللہ دے سامنے سجدہ ریزی دے اندر مشہور رہندا اے. اللہ اس جوان نو بلا کے کہے گا او جوانا آ میرے عرش دے سائے تھلے بیٹھ جا. اللہ ساڈے وچ بھی یہ اوصاف پیدا فرمائے. اللہ اکبر. تیسرا بندہ ورجل قلبہ معلق فی المساجد. اور تریجا وہ بندہ ہے جڑا نماز با جماعت پڑھ کے پھر اپنے گھر چلا جاتا ہے لیکن دل مسجد جی چھڈ جاتا ہے. دھیان ادھر ہی لگا ہویا ہے اگلی نماز دی اذان کدوں ہوندی ہے. اس انتظار دے اندر بے قرار رہندا ہے. اذان ہووے تے میں اللہ دی عدالت وچ حاضری دیواں. اللہ اکبر کبیرہ. یعنی آپ دکان تے چلا گیا دل مسجد چھڑ گیا ہے. آپ کارخانے چلا گیا آپ دفتر چلا گیا ہے دل اللہ دے گھر وچ چھڑ گیا ہے. اور ایک حدیث دے الفاظ میں کہ او بندہ بھی
اللہ دے عرش دے سائے تھلے بیٹھا ہوئے گا. کون؟ من رائے النہار، من رائے النہار، جڑا بار بار سورج نو ویندا اے. اے کیوں ویندا اے؟ اے اس واسطے ویندا اے کہ نماز دا ٹائم ہویا ہے کہ نہیں. من رائے بالنہار، من رائے النہار، جڑا بار بار سورج نو ویندا اے اگلی نماز دے انتظار دے اندر. المومن فی المسجد، المومن فی المسجد، قسم کے فی المائے، والمنافق فی المسجد کالطیر فی القفص. اللہ اکبر! مومن تے مسجد وچ انج مست ہوندا ہے جویں مچھلی پانی وچ ہوندی ہے، اور منافق تڑپ رہا ہوندا ہے، بے قرار ہوندا ہے. نماز تو کدوں فارغ ہوواں تے اللہ دے گھر چوں نکلاں؟ اے منافق دی علامت ہے. تو اللہ والے اللہ دے گھر وچ دل چھڈ جاندے نے. مطلب کیا ہے؟ دھیان اللہ دے گھر والے. نماز دا ٹائم ہویا کہ نہیں؟ اور پھر ایک حدیث یہ بھی آتی ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، جڑا سردی دے موسم دے اندر جدو پانی بھی ٹھنڈا ہوے، بڑا سنوار کے وضو کرتا ہے، بڑا سنوار کے وضو کرتا ہے، یہ بھی اللہ دے عرش دے سائے تھلے ہوے گا. اور وہ بھی بندہ خوش نصیب اللہ دے عرش دے سائے وچ بیٹھے گا، جڑا سردی دے موسم دے اندر رستہ بھی خراب ہے، رات بھی اندھیری ہے، ہوا بھی ٹھنڈی وگدی پئی ہے، اے پھر چل کے مسجد با جماعت نماز ادا کردا ہے. اللہ کہے گا تم ہی آ جا، میرے عرش دے سائے تھلے بیٹھ جا. ایک رات مدینے دی ایسی آئی، میرے مدینے دے والی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبوی نماز دا وقت، آپ خیال فرما رہے نے، چڑیاں لگیاں ہوئیاں نے، بوندہ باندی ہو رہی ہے، ٹھنڈیاں ہواواں چلدیاں پئیاں نے، مدینے دے گلی کوچے بھی خراب ہو رہے نے. چل کے آرا بڑا ہی مشکل ہے، اج کنے آنا ہے؟ اللہ اکبر! آپ یہ سوچتے پے نے، تائیوں ایک خوش نصیب نمازی مسجد جا گیا. آپ نے پوچھا کون ہے؟ اور وہ پوچھتا ہے جن علم غیب نہ ہوئے، ہنیرے وچ وہ پوچھتا ہے کون ہے؟ من انتا؟ اس نمازی نے کیا، یا رسول اللہ قتادہ ہاں، ابن نعمان ہاں. فرمایا بڑی تیری ہمت ہے ایس موسم دے اندر تم مسجد جا گئے. کہندا یا رسول اللہ میں سوچیا اج ہی تے ثواب ملنا ہے، کیوں نہ ہوئے، ڈگدیاں ٹہدیاں میں مشکل نال اللہ دے گھر پہنچا، جماعت نال نماز ادا کراں. اللہ دے رسول نے فرمایا قتادہ تیریاں بڑیاں ہمتاں نے، لیکن ایک گل سن لے، جدوں تو نماز پڑھ لوے تے جان تو پہلا مینوں مل کے جائی. نماز تو فارغ ہوئے، حضرت قتادہ کہندے نے میں آپ دی خدمت جاگر ہویا، آپ نے مینوں ایک چھڑی دیتی، کھجور دی چھڑی. فرماندے نے اے قتادہ، جس وقت تم مسجد چوں باہر نکلیں گا ہنیرا بڑا ہے، اے چھڑی تینوں بیٹری دا کم دے گی، اے چراغ دا کم دے گی. اور نماز تے سراسر ہے ہی نور، یہ ہوئی تے نور قیامت والے دن تیرے اگے پیچھے سجے کھبے ہوئے گا، خادمہ دی طرح، خدام دی طرح. اللہ اکبر! حضرت قتادہ کہتے نے میں اپنے پیر دے دستے مبارک تو اے چھڑی پکڑی، مسجد نبوی تو باہر نکلیا تے چھڑی نے چمکنا شروع کر دیتا ہے، دس دس قدم سجے تے کھبے اگے تے پچھے دیاں روشنیاں پھیل گئیاں نے، میں بڑے آرام نال اپنے گھر پہنچ گیا ہاں. یا اللہ سانو بھی ایویں دا نمازی بنا دے. اللہ اکبر! ایویں نہیں اللہ دے عرش دا سایہ ملنا،
ਆਇਕ ਹੋਰ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਇਹ ਦੋ ਬੰਦੇ ਨੇ ਵਰਨਾ ਜੋ ਲਾਂ ਸ਼ਾਇਦ ਤੁਸੀਂ ਸੋਚਦੇ ਹੋਵੋਗੇ ਇਹ ਕੌਮੀ ਅਸੈਂਬਲੀ ਦੇ ਮੈਂਬਰ ਹੋਣਗੇ, ਇਹ ਸ਼ਾਇਦ MPA ਹੋਣਗੇ, ਇਹ ਸ਼ਾਇਦ ਇੱਕ ਸਦਰ ਹੋਵੇਗਾ ਅਤੇ ਇੱਕ ਵਜ਼ੀਰ ਆਜ਼ਮ ਹੋਵੇਗਾ, ਇਹ ਸ਼ਾਇਦ ਚੀਫ ਜਸਟਿਸ ਹੋਵੇ ਜਾਂ ਆਰਮੀ ਚੀਫ ਹੋਵੇ। ਨਾ ਨਾ ਮੇਰੇ ਭਾਈ, ਇਹ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਜ਼ਬਾਨ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲਿਆ ਹੈ। ਰਾਜੋਲਾਂ ਤਹਾਬਾਫਿਲਾ ਇਹ ਉਹ ਦੋ ਨੌਜਵਾਨ ਨੇ, ਇਹ ਉਹ ਦੋ ਬੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਆਪਸ ਵਿੱਚ ਮੁਹੱਬਤ ਦੁਨੀਆਂ ਦੇ ਕਿਸੇ ਫਾਇਦੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਬਲਕਿ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਵੇ। ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਦੀ ਖਾਤਰ ਮਨ ਅਹੱਬਾ ਲਿੱਲਾ, ਮਨ ਅਹੱਬਾ ਲਿੱਲਾ, ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਸ ਨੇ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਜੁਦਾ ਹੋਇਆ, ਵਾ ਆਤਾ ਲਿੱਲਾ ਵਾ ਮਾਨਾ ਲਿੱਲਾ, ਇਹਨੇ ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਸ਼ਾਇਦ ਦਿੱਤੀ ਹੈ ਅੱਲਾ ਵਾਸਤੇ, ਜੇ ਕਿਤੋਂ ਰੋਕ ਲਈਏ ਤੇ ਅੱਲਾ ਵਾਸਤੇ, ਫਕਦ ਇਸਤਕਮਲ ਈਮਾਨ, ਇਹਨੇ ਆਪਣਾ ਈਮਾਨ ਮੁਕੰਮਲ ਕਰ ਲਿਆ, ਮੁਕੰਮਲ ਮੋਮਿਨ ਨੇ। ਮੁਹੱਬਤ ਵੀ ਅੱਲਾ ਵਾਸਤੇ, ਨਫ਼ਰਤ ਵੀ ਅੱਲਾ ਵਾਸਤੇ, ਅਤਾ ਕਰਦਾ ਤੇ ਅੱਲਾ ਵਾਸਤੇ, ਰੋਕਦਾ ਤੇ ਅੱਲਾ ਵਾਸਤੇ। ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ ਕਾਮਿਲ ਈਮਾਨ ਵਾਲਾ ਮੋਮਿਨ ਨੇ। ਇਹ ਦੋ ਬੰਦੇ ਰਾਜੋਲਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦੁਨੀਆਂ ਦੇ ਫਾਇਦੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਕਈ ਤਾਂ ਇਸ ਵਾਸਤੇ ਮਸਜਿਦ ਚ ਆਉਂਦੇ ਨੇ ਯਾਰ ਉੱਥੇ ਕੁਛ ਪਾਰਟੀਆਂ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਨਾ ਸਰ ਕਾਰੋਬਾਰੀ ਹੋਏ, ਕੋਈ ਆਰਡਰ ਹੀ ਮਿਲ ਜਾਏਗਾ, ਫਲਾਂ ਮਸਜਿਦ ਚੱਲੋ, ਉੱਥੇ ਬੜੇ ਬੜੇ ਸਨਅਤਕਾਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਬੜੇ ਬੜੇ ਉੱਥੇ ਕਾਰੋਬਾਰੀ ਲੋਕ ਆਉਂਦੇ ਨੇ, ਵੱਡੇ ਕਿਸਮ ਦੇ ਲੋਕ, ਉੱਥੇ ਜੁਮਾ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੀਦਾ। ਸ਼ਾਹਰਾਂ ਕੋਲ ਤੇ ਸਾਰੇ ਗਰੀਬ ਆਉਂਦੇ ਨੇ, ਉੱਥੇ ਜਾਣ ਦਾ ਫਾਇਦਾ ਕੀ ਹੈ? ਕਾਰ ਤੇ ਜਾਣਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਕਾਰ ਤੇ ਆਉਣਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਇਸ ਵਾਸਤੇ ਉਸ ਮਸਜਿਦ ਚੱਲਨੇ ਆ। ਪਾਰਕਿੰਗ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਬੜਾ ਆਲਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਅੱਲਾ ਕਹਿੰਦਾ ਹੈ ਤੇਰੀਆਂ ਮੁਹੱਬਤਾਂ ਦਾ ਮਿਆਰ ਦੁਨੀਆ ਹੈ, ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਬੰਦਿਆਂ ਦੀ ਸਿਫਤ ਹੈ ਉਹ ਆਪਸ ਹੀ ਮੁਹੱਬਤ ਮੇਰੀ ਖਾਤਰ ਕਰਦੇ ਨੇ, ਜੁਦਾਈ ਮੇਰੀ ਖਾਤਰ ਹੁੰਦੀ ਹੈ, ਅਤਾ ਮੇਰੀ ਖਾਤਰ, ਔਰ ਰੋਕ ਲੈਂਦੇ ਨੇ ਅਗਰ ਕਿਸੇ ਤੋਂ ਕੋਈ ਚੀਜ਼ ਤੇ ਮੇਰੀ ਖਾਤਰ। ਇਹ ਤੇ ਕਾਮਿਲ ਈਮਾਨ ਵਾਲੇ ਮੋਮਿਨ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਆਪਣੀ ਰਜ਼ਾ ਦੀ ਖਾਤਰ ਹਰ ਅਮਲ ਕਰਨੇ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਹਾਂਜੀ, ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਇੱਕ ਬੰਦਾ ਹੋਰ ਹੈ, ਇਹ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਰਿਸ ਦੇ ਸਾਇਦ ਥੱਲੇ ਬੈਠੇਗਾ। ਵਰਜੁਲੁਨ ਤਲਬਤੋ ਜ਼ਾਤੁ ਮਨਸਬਿਮ ਵਜਮਾਲ। ਇਹਨੂੰ ਇੱਕ ਜਵਾਨ ਖੂਬਰੂ ਔਰਤ, ਬੜੇ ਅਹੁਦਿਆਂ ਵਾਲੀ, ਬੜੀਆਂ ਦੌਲਤਾਂ ਵਾਲੀ, ਬੜੇ ਮਨਸਬ ਵਾਲੀ, ਕੋਈ ਮਾਮੂਲੀ ਗਰੀਬ ਘਰ ਦੀ ਔਰਤ ਨਹੀਂ, ਹੈ ਵੀ ਹਸੀਨਾ ਜਮੀਲਾ ਸ਼ਕੀਲਾ, ਹੈ ਵੀ ਬੜੇ ਮਰਤਬੇ ਤੇ, ਬੜੇ ਅਹੁਦੇ ਤੇ ਵੇ, ਉਹ ਬੁਰਾਈ ਦੀ ਦਾਵਤ ਦਿੰਦੀ ਏ। ਇਹ ਜਵਾਬ ਵਿੱਚ ਕੀ ਕਹਿੰਦਾ? ਇੰਨੀ ਅਖਾਫੁੱਲਾ। ਬੀਬੀ, ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਕੰਮਾਂ ਵਾਲੇ ਨਹੀਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਇਹ ਵੇਖਿਆ ਜੀ ਨਾ, ਬੀਬੀ ਇੱਕ ਬੀਬੇ ਨੂੰ ਅੰਦਰ ਲੈ ਗਏ ਜੀ, ਔਰ ਇੱਕ ਕਮਰਾ ਨੇ ਦੋ ਨਹੀਂ, ਉਹਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨਾ ਕੋਈ ਇੰਤਜ਼ਾਮ ਪੱਕਾ ਕੀਤਾ ਹੋਇਆ ਸੀ ਕਿ ਅੱਜ ਯੂਸਫ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨੂੰ ਦਾਗਦਾਰ ਕਰਕੇ ਰਹਿਣਾ, ਮੈਂ ਅੱਜ ਖਾਨਦਾਨੇ ਯਾਕੂਬ ਨੂੰ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਇਹ ਤਾਰੀਖੀ ਦਾਗ ਲਗਾਉਣਾ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਔਰ ਕੁਰਾਨ ਕੀ ਕਹਿ ਰਿਹਾ ਹੈ? ਵਲਕਦ ਹਮਦ ਬਹੀ ਵਹਮ ਬਿਹਾ ਲੌਲਾ ਅਰਰਾ ਬੁਰਹਾਨ ਰੱਬੀ। ਉਹਨੇ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਬੀਬੀ ਨੇ, ਮੈਂ ਆਪਣੇ ਕੰਮ ਵਿੱਚ ਕਾਮਯਾਬ ਹੋਣਾ ਏ, ਇਹ ਯੂਸਫ ਕੌਣ ਏ ਮੇਰੀ ਗੱਲ ਨਾ ਮੰਨਣ ਵਾਲਾ।
والا یہ تے میرا غلام ہے منڈیوں خریدیا ہویا ہے پر اے دی کی جرتے انکار کرے اج میں اپنی خواہش دی تکمیل کر کے رہنی ہے ستویں کوٹلی وچ جا کے کہندی ہے یوسف وے تو کیڈا سونا ہے تیریاں اکھاں کنیاں پیاریاں نے وے تیرے رخسار کیڈے چمک دے نے وے تیرے دند موتیاں وانگوں نے بڑیاں تعریفاں اس نے یوسف دیاں کر رہی ہے اللہ اکبر مگر اللہ والا کی کہندا ہے اللہ اکبر کبیرہ بی بی میریاں تعریفاں نہ کر میرے بنان والے دیاں تعریفاں کر صورت میری صورت تیری تے صورت کل جہانی میرے کاریگر دے صدقے سب تھیون قربانی اے بی بی اس کاریگر وال جے اک جاتی پاوے اور کسے دروازے اوپر پھر ساری عمر نہ جاویں اللہ اکبر اللہ نے کہا یوسف گھبرائی نہ دعا کر رہے ہیں یا اللہ میری ایمان دے اوپر ڈاکہ پے رہی اللہ اس وقت بڑی ایمرجنسی دی حالت ہے اللہ میں خطرے وچ ہاں بوڑی عرشاں والے آ بوڑی اج تو میری امداد کرنے والا ہے جے میرا ایمان لٹیا گیا تے ککھ نہیں رہنا اللہ اکبر کبیرہ اے خود دے اندر میری جان بچان والے اج محل دے اندر میرے ایمان نوں بچانا اللہ تو ہی میری جان بچائی سی ہن ایمان وی تیرے تو سوا بچا سکدا اللہ نے فرمایا یوسف سونیا تالیاں نوں نہ ویکھی دروازیاں نوں نہ ویکھی چابیاں نوں نہ ویکھی بند محلہ نوں نہ ویکھی دوڑنا تیرا کم ہے رستہ بنانا ساڈا کم ہے حضرت یوسف علیہ السلام نے گناہ تو راہ فرار اختیار کیتا ہے بی بی ویندی رہ گئی تے بیبا دوڑ جا جاندہ ہے بوئے کھل دے جاندے نے تارے چڑ دے جاندے نے تے مومن تر دے جاندے نے اللہ اکبر اندر ایمان سی نا اللہ نے بچایا کہ نا اے ہو جا خوش نصیب بندہ بھی اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا اللہ ساڈے وچ وی یہ خوبیاں پیدا فرمائے اور ایک بندہ ہو رے جیڑا بڑا سخی ہے ور راجو لن تصدق اے خفاون حتا لا تعلم شماله ما تنفق یمینه سجے ہاتھ نال خیرات کردا ہے تے کھبے نو پتہ لگن دیندا ہی نہیں خفیہ اللہ دے راہ وچ سخاوت کردا ہے اودے ڈنکے نہیں وجاندا اودیاں نمائشاں نہیں کردا او تھاں تھاں تے اودا ذکر نہیں کردا دیکھو پچھے وی تے کہندا یار رہ دے میں تے اللہ دی رضا دی خاطر کر رہا ہوں ایسا بندہ جو سخی ہے فیاض ہے اللہ دی رضا دی خاطر اپنا مال غربا وچ خرچ کردا ہے او بندہ کتھے ہوئے گا جاگ دے ہو اور اللہ دے رسول نے ایک اور حدیث دے اندر فرمایا ہے من تکفلا یتیمن او ارملتن اللہ اکبر من تکفل یتیما او ارملتن جڑا کسی یتیم بچے دی کفالت کردا ہے او دی خوراک دا خیال کردا ہے او دے لباس دا خیال کردا ہے اونوں تعلیم دلاندا ہے محبت نہ اس دی تربیت کردا ہے یا کسی بیوہ عورت دی سرپرستی کردا ہے جدے سر تو دے شوہر دا دوپٹہ اتر چکیا ہے جو سروں ننگی ہو چکی ہے جو بے سہارا ہے اس بے سہارے نو اللہ دی رضا دی خاطر سہارا دین والا ہے اور یتیم دی پرورش کرنے والا ہے اللہ ایسے خوش نصیب نو بھی اپنے عرش دا سایہ نصیب کرے گا
ਓਏ ਆਪਣੇ ਬੱਚੇ ਤੇ ਸਾਰਾ ਜਹਾਨ ਪਾਲਦਾ, ਉਹਦੇ ਜਾਨਵਰ ਵੀ ਪਾਲਦੇ ਨੇ। ਮਜ਼ਾ ਤੇ ਤਾਂ ਹੈ ਤੂੰ ਅੱਲਾ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨੇ ਦੀ ਖਾਤਰ ਕਿਸੇ ਯਤੀਮ ਬੱਚੇ ਦੀ ਕਫਾਲਤ ਔਰ ਸਰਪ੍ਰਸਤੀ ਕਰੇ ਕਿ ਮੈਂ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨਾ ਚਾਹਨਾ, ਔਰ ਬੇਵਾ ਔਰਤ ਦੀ ਸਰਪ੍ਰਸਤੀ ਕਰੇ, ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਅਰਸ਼ ਦਾ ਸਾਇਆ ਨਸੀਬ ਕਰੇਗਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਔਰ ਇਹ ਹੋਰ ਇੱਕ ਬੰਦਾ ਏ, ਵਾ ਰਾਜੁਲੁਨ ਜ਼ਕਰ ਅੱਲਾਹ ਖਾਲਿਆ, ਜਿਹੜਾ ਇਕੱਲਾ ਬੈਠਾ ਹੋਇਆ ਹੈ ਔਰ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਦਾ ਹੈ, ਅੱਲਾ ਨੂੰ ਯਾਦ ਕਰਦਾ ਹੈ, ਫਿਰ ਇਹਦੇ ਜਿਸਮ ਦੇ ਉੱਤੇ ਕਪਕਪੀ ਤਾਰੀ ਹੋ ਜਾਂਦੀ ਏ, ਇਹਦਾ ਦਿਲ ਲਰਜ਼ ਉੱਠਦਾ ਹੈ, ਇਹ ਅੱਲਾ ਦੇ ਖੌਫ ਨਾਲ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਫਫਾਜ਼ਤ ਅਈਨਾਹੂ ਮਿਨ ਖਸ਼ੀਅਤਿਲਲਾਹ, ਫਿਰ ਇਹ ਅੱਲਾ ਦੇ ਖੌਫ ਨਾਲ ਆਂਸੂ ਬਹਾਉਂਦਾ ਹੈ। ਇਹ ਵਿਖਾਲੇ ਦੇ ਅਥਰੂ ਨਹੀਂ, ਕਿਉਂਕਿ ਇੱਥੇ ਤਾਂ ਕੋਈ ਵੀ ਬੈਠਾ ਹੈ ਨਹੀਂ, ਇਹ ਤਾਂ ਤਨਹਾਈ ਦੇ ਅੰਦਰ ਹੈ, ਖਲਵਤ ਦੇ ਅੰਦਰ ਹੈ, ਅਕੇਲਾ ਬੈਠਾ ਹੋਇਆ ਹੈ। ਅੱਲਾ ਦੇ ਖੌਫ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਇਹਨੂੰ ਵੀ ਆਪਣੇ ਅਰਸ਼ ਦਾ ਸਾਇਆ ਨਸੀਬ ਕਰੇਗਾ। ਰੋਣ ਨੂੰ ਤਾਂ ਸਾਰਾ ਜਹਾਨ ਰੋਂਦਾ ਹੈ, ਕਿਉਂ ਬਈ, ਪਰ ਅੱਲਾ ਦੇ ਖੌਫ ਨਾਲ ਰੋਣ ਵਾਲਿਆਂ ਦੀ ਕਿਆ ਬਾਤ ਏ। ਅੱਜ ਰੱਜ ਰੱਜ ਰੋ ਲਓ ਅੱਖੀਓ ਨੀ, ਅੱਜ ਰੱਜ ਰੱਜ ਰੋ ਲਓ ਅੱਖੀਓ ਨੀ, ਕੋਈ ਅਥਰੂ ਸਾਂਬ ਨਾ ਰੱਖੀਓ ਨੀ, ਨਾ ਰੋਂਦੀਆਂ ਰੋਂਦੀਆਂ ਥੱਕੀਓ ਨੀ, ਤਦ ਹੋਣਾ ਰਹਿਮਤ ਫੇਰਾਏ। ਮੇਰੇ ਵੀਰ ਮੁਸਾਫਿਰ ਵੇਖ ਜ਼ਰਾ, ਇਸ ਜਗ ਦਾ ਕੋਈ ਫੇਰਾਏ, ਇੱਥੋਂ ਨਜ਼ਰ ਬਚਾ ਕੇ ਟੁਰ ਚੱਲੀਏ, ਸਾਡਾ ਅੱਗੇ ਸਫ਼ਰ ਲੰਮੇਰਾ ਏ। ਔਰ ਬਾਬਾ ਰੂਮੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਕਿੰਨੀ ਪਿਆਰੀ ਬਾਤ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਰ ਕੁਜਾ ਆਉ ਬੇਰਵਾਂ ਹਜ਼ਰਤ ਬਵਦ, ਹਰ ਕੁਜਾ ਅਸ਼ਕੇ ਰਵਾਂ ਰਹਿਮਤ ਬਵਦ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿੱਥੇ ਪਾਣੀ ਬਰਸਦਾ ਹੋਵੇ, ਔਰ ਜਿੱਥੇ ਪਾਣੀ ਚੱਲਦਾ ਹੋਵੇ, ਉੱਥੇ ਹਰਿਆਲੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਸ਼ਾਦਾਬੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਉੱਥੇ ਸਬਜ਼ਾ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਔਰ ਜਿੱਥੇ ਕੋਈ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਅੱਲਾ ਦੇ ਖੌਫ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਆਂਸੂ ਬਹਾਉਂਦਾ ਏ, ਉੱਥੇ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਦਾ ਨਜ਼ੂਲ ਹੁੰਦਾ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਤਾਨ ਗਿਰੀਅਦ ਅਬਰ ਕੈ ਖੰਦਦ ਚਮਨ, ਤਾਨ ਗਿਰੀਅਦ ਤਿਫਲ ਕੈ ਜੋਸ਼ਦ ਲਬਨ। ਜਦੋਂ ਤੱਕ ਬੱਦਲਾਂ ਸੋਨਾ ਬਹਾਏ, ਅਸ਼ਕ ਨਾ ਬਹਾਏ, ਬੱਦਲ ਨਾ ਬਰਸੇ, ਬਹਾਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਬਾਗ ਤੇ ਬਹਾਰਾਂ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਜਦੋਂ ਤੱਕ ਮਾਸੂਮ ਸ਼ੀਰ ਖਾਰ ਬੱਚਾ ਰੋਂਦਾ ਨਹੀਂ, ਮਾਂ ਦਾ ਦੁੱਧ ਜੋਸ਼ ਨਹੀਂ ਉਮਾਰਦਾ, ਤੇ ਜਦੋਂ ਤੱਕ ਗੁਨਾਹਗਾਰ ਨਾ ਰੋਵੇ, ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਦਾ ਦਰਿਆ ਜੋਸ਼ 'ਚ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਗੁਨਾਹਗਾਰਾ, ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਰੋਣਾ ਨਸੀਬ ਕਰੇ। ਅਸੀਂ ਗੁਨਾਹਗਾਰ ਹਾਂ, ਸਿਆਹਕਾਰ ਹਾਂ, ਸਿਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਪੈਰਾਂ ਤੱਕ ਗੁਨਾਹਾਂ ਦੇ ਵਿੱਚ ਡੁੱਬੇ ਹੋਏ ਹਾਂ। ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਿਆ ਤੌਫੀਕ ਦੇ ਨਾ, ਕਦੇ ਆਪਣੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਕੇ ਰੋ ਲਿਆ ਕਰੀਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਐਸਾ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਦੇ ਖੌਫ ਨਾਲ ਆਂਸੂ ਬਹਾਉਂਦਾ ਏ। ਇੱਕ ਆਂਸੂ ਮਿਸਲਾ ਰਾਸੁ ਜ਼ੁਬਾਬ,
یخرج من عینیہ، ایدیاں اکھاں وچوں مکھی دے سر جنا ایک آنسو گردا ہے، اللہ دے خوف نال اے جہنم دی اگ نو بجھان واسطے کافی ہے۔ اللہ سانو دنیا دے رونیاں تو بچائے، اللہ آخرت دے رونا دے، اور رونا ہے تے قبر نو یاد کر کے رووو، رونا ہے تے حشر نو یاد کر کے رووو، رونا ہے تے عذاب جہنم نو یاد کر کے رووو، اللہ دی عدالت دی پیشی دا تصور لیا کے رووو کہ کی بنے گا۔ پینڈے بڑے مشکل نے، سفر بڑا کٹھن ہے، دشوار گزار ہے، وادی پر خار ہے، جتھوں گزر کے اللہ دی عدالت تک جانا ہے۔ اللہ اکبر، اللہ سانو اے سارے مرحلے خوش اسلوبی نال طے کرنے دی توفیق عطا فرمائے۔ جانا ہے نا سارے، جے جانا نہیں تے جانا پینا ہے۔ اللہ اکبر، موت دا جام پینا ہے، اللہ ساڈا خاتمہ ایمان اسلام تے فرمائے، پھر قبر وچ جانا ہے، اوتھے بھی ایک ٹیسٹ دینا پینا ہے، پھر پتہ نہیں کتنی دیر تک قبر وچ رہنا ہے، پتہ نہیں سینکڑوں سال یا ہزاروں سال، جدوں تک اللہ چاہے گا اوتھے۔ اے دنیا صدا دا مقام، اے نہ سمجھی میں اسے اپنے بنائے ہوئے ڈرائنگ روم وچ اے سی والے کمرے وچ ایشو آرام کرتا رہاں گا، نہیں، مینو بہادر شاہ ظفر دی گل یاد آ گئی۔ یہ بڑا مظلوم بادشاہ ہے، بیچارے نو پا بجولا کر کے پیراں وچ بیڑیاں پہنا کے رنگون دے قید خانے پہنچایا گیا، اور اس دے جوان بیٹیاں نو ماریا گیا۔ وڈیاں دی سزا چھوٹیاں نو ملی، وڈیاں دیاں عیاشیاں اور بدماشیاں دی سزا چھوٹیاں نو ملی۔ شاہ جہاں نو جاندے ہو نا، مغل بادشاہ، او دے تین بیٹے دارا، شکور اور اورنگزیب عالمگیر، حکومت دی خاطر او درویش کہلان والا جدے تذکرے تاریخ دے اندر نے، بڑا صوفی منش بندہ سی جی اورنگزیب عالمگیر، ٹوپیاں بنا کے گزارا کرتا سی، قرآن دی کتابت کرتا سی، شاہی خزانے چ کوئی پیسہ نہیں سی لیندا، مگر دوسرے پاسے کردار ویکھو، اپنے حقیقی باپ نو کوٹھڑی وچ بند کر دیتا، اودیاں دوویں اکھاں نکال دتیاں، روٹی نہیں دے رہا، پانی نہیں دے رہا، باپ ایڑیاں رگڑ رگڑ کے اس کوٹھڑی دے اندر شاہ جہاں مر گیا، اور یہ سارا سلوک بیٹے نے کیتا ہے۔ کس واسطے؟ حکومت بچان واسطے، باپ نال یہ سلوک ہے، اور اپنے بھائی دارا نو قتل کرایا، شکو نو قتل کرایا حکومت دی خاطر۔ دارا دا بیٹا ایک مرثیہ لکھتا ہے اپنے باپ دے غم دے اندر، باپ دے غم دے اندر، اور کی کہندا ہے؟ اللہ اکبر، وہ کہندا ہے میرے دل دے اتے میرے باپ دارا دا غم اینا حاویے، میں ہر ویلے اپنے باپ نو یاد کر کے روندا رہنا ہوں۔ اللہ اکبر، میرا غم یعقوب علیہ السلام دے غم نالوں کم نہیں، میرا غم میرا دکھ اللہ دے نبی یعقوب نالوں کم نہیں، انہاں تے اپنا بیٹا گم کیتا سی، میں اپنا باپ ہی گم کر بیٹھا۔ اللہ اکبر، ایسے ایسے ظالم بادشاہ، مگر کتھے گئے نے؟ این الملوک الماضیا ترکو دیارن خاویا، جمع الکنوز لنفسہم ترکو جمیع کماہیا، او دولتاں جمع کرنے والے، او ہیرے تے جواہرات جمع کرنے والے، او محلات بنانے والے، او عیش و عشرت دی زندگی گزارنے والے، کتھے گئے نے؟ ترکو جمیع کماہیا، اج محل سونے پہ ہوئے نے، او پوچھ دے نے میرے بنان والا کتھے چلا گیا ہے، میرے وچ وسن والا مینوں نظر نہیں آؤں دا۔ اللہ اکبر، اسے طرح میرے ویر تم ہی ایک دن عرشہ چھڑ کے چلے آ جانا ہے۔ اس واسطے دنیا نو نہ رویا کر، دنیا بنان والے دے اگے رویا کر،
جنہیں دنیا بڑھائی ہے اللہ اکبر، تے پھر اللہ تینوں عرش دا سایہ ضرور نصیب کرے گا انشاءاللہ۔ اور اس تو علاوہ میں کچھ ہور خوش نصیباں دا ذکر کرنا چاہنا۔ ایک مومن بیمار ہوندا ہے تے دوسرا مومن نو پتہ چلدا ہے، او دی خبر گیری کردا ہے، او دی عیادت کردا ہے، او دی بیمار پرسی واسطے او دے گھر چل کے جاندا ہے۔ میرے نبی سونے نے فرمایا اے وی اللہ دے عرش دے سائے دے تھلے بیٹھے گا۔ آو ایک ہور خوش نصیب دسا جنوں اللہ اپنے عرش دا سایہ نصیب کرے گا، اے او بندہ اے اللہ اکبر جس نے اپنے تنگ دست بھائی نو کچھ قرضہ دیتا ہے، او وقت تے دے نہیں سکیا، او وعدے تے پورا نہیں آ سکیا۔ اے کہندا ہے میرے بھائی کوئی گل نہیں، میں تینوں ہور لمبا وعدہ دینا، آسانی نال دے دئی، میں تینوں تنگ کردا ہی نہیں۔ اللہ اکبر۔ من نظر موسر، جن نے کسے تنگ دست نو مہلت دیتی یا در گزر فرمایا آیا اور کہہ دیتا میرے ویر جے تیرے کول ہمت نہیں تے جا میں تینو معافی کر دینا، اللہ ایسے خوش نصیب مومن نو کہے گا کہ آ جا میرے عرش دے سائے تھلے بیٹھ جا۔ اللہ اکبر۔ اسی اے صفتاں اپنے آپ وچ پیدا کریے نا۔ ایک مینوں بی بی ایسی بھی نظر آئی، اے بھی اللہ دے عرش دے سائے تھلے بیٹھی ہوئی ہے۔ اے کون بی بی ہے جڑی جوانی دے اندر بیوہ ہو گئی، او دے معصوم چھوٹے چھوٹے بچے نے، گھر والے بھی کہندے نے، برادری والے بھی کہندے نے، رشتہ دار بھی کہندے نے کڑیے دوسرا نکاح کر لے۔ او کہندی ہے لا تز لا تز زواجو، میں کدے بھی دوسرا نکاح نہیں کراں گی، میں انہاں بچیاں دی خاطر اپنی جوانی قربان کر دیاں گی، انہاں بچیاں دی تربیت کراں گی، انہاں یتیم بچیاں دی کفالت کراں گی۔ وہ گھر گھر دے اندر محنتاں کر دیئے، مزدوریاں کر دیئے، کسے دے برتن صاف کر دیئے، کسے دے گھر دی جھاڑ پھونک کر دیئے، کسے دے گھر جا کے کپڑے دھوندیئے، پھر تھوڑی جی محنت مزدوری کر کے کما کے لے آ کے انہیں یتیم بچیاں نو کھلاندی تے پلاندی ہے۔ اللہ دے رسول سونے نے فرمایا اے بی بی بڑی بھاگا والی ہے۔ اللہ اکبر۔ اللہ کہے گا بی بی آ جا، اج میں تیرے کولوں کسے نماز دا سوال نہیں کرنا، میں تیرے کولوں کسے روزے دے بارے نہیں پوچھنا، اے بی بی میں کسے عمل دا سوال نہیں کرنا، ایس عرش دے سائے تھلے آرام کرنا، تو میری رضا دی خاطر اپنیاں جوانیاں قربان کیتیاں، اپنی خواہشات دے گلے تے چھری چلائی، یتیم بچیاں دی پرورش کر دی رہی۔ بی بی میں تینوں اپنے عرش دا سایہ عظیم عطا کرنا، اور اتھوں سیدھی جنت وچ داخل ہو جائی، میں تیرا حساب لینا ہی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اے جے قسمت والے لوگ، اللہ دے عرش دے سائے دے تھلے بیٹھنے والے۔ موسیٰ علیہ السلام نے ویکھیا ایک بندہ اللہ دے عرش دے سائے تھلے کھلوتا ہویا ہے، بڑا رشک آیا، اے بڑا شان والا بندہ ہے، اے بڑا قسمت والا بندہ ہے۔ اللہ کو پوچھیا موسیٰ کلیم نے، رب تعالیٰ نو سوال کیتا یا اللہ اے دا نام کیے، اے جیڑا عرش دے سائے تھلے بیٹھا ہویا ہے اے دا نام کیے؟ اللہ نے فرمایا موسیٰ نانو چھڑ دے، نانو رہن دے، پوچھنا اے دا کام کیے، اے دا عمل کیے۔ موسیٰ علیہ السلام فرما دے نے ہاں یا اللہ دسیا جائے کیڑا عمل کردا رہا ہے جس دی وجہ تو آج اللہ اینو تیرے عرش دا سایہ نصیب ہو گیا ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا میرے موسیٰ سن لے، لا انہو کانا لا یحسدن
ناسال علاما آتاہم اللہ من فضلہی، اللہ اپنے فضل نال اپنے بندیاں نوں جو وی نعمتاں عطا فرمائے، اے ویکھ کے حسد نہیں سی کردا ہوندا، ولا یمشی بالنمیما اور اے چولی نہیں سی کردا ہوندا، سبحان اللہ، اے چولی بھی نہیں سی کردا، اے کسے دا حسد بھی نہیں سی کردا، اس وجہ تو اللہ کہندا اے میں نو اپنے عرش دا سایہ نصیب کیتا اے، اللہ اکبر، اللہ ساڈے وچ وی صفات حسنا پیدا فرمائے، کسے دا حسد نہ کریا کرو اور کسے دیاں چولیاں نہ کھایا کرو، اللہ تعالیٰ دے اتے توکل کریا کرو، اللہ ہی سب نو عطا کرنے والا ہے، اللہ اکبر کبیرہ۔ اور ایک ہور بندہ مینو نظر آیا ہے جیڑا اللہ دے عرش دے سائے تھلے بیٹھا ہوئے گا، اے او بندہ ہے جس نے غلام مکاتب دی مدد کی تھی، غلام مکاتب اس غلام نو کیا جاندا ہے جدا اپنے آقا نال معاہدہ ہو چکے ہے کہ اینے رقم میں تینو کبا کے دے دیاں تے میں آزاد ہو جاواں، اس غلام نو غلام مکاتب کیا جاتا ہے، وہ دے آقا نے انہوں کہہ دیتا کہ لبی اینا پیسہ کما کے دے دے تے میرے والوں تو آزاد ہیں، ایسے غلام دی مدد کرن والا، انہوں پیسے دے کے آزاد کروان والا اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ ایک مینو اور خوش نصیب نظر آیا ہے، ایک کون ہے جڑا مجاہد تیار ہویا ہے، او کرو رخصت ہونا چاہندا ہے، اونوں کوڑے دی وی ضرورت ہے، اونوں اسلحے دی وی ضرورت ہے، اونوں سامان سفر دی وی ضرورت ہے، ایک مومن او دی مدد کردا ہے، مالی طور تے او دے نال معاملت کردا ہے، اللہ دے رسول نے فرمایا ہے مدد کرن والا مومن جو مجاہد نال تعاون کردا ہے، اے وی قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ، اے کتنے او صاف گنوائے نے میں، میرے نبی سونے نے فرمایا ہے اینا صفتاں والے خوش نصیب لوگ جڑے نے اے سارے اللہ دے عرش دے سائے تھلے ہون گے۔ مینو کچھ گوجرانوالا بازار تے لاہور بازار دے تاجر وی نظر آئے، اللہ دے عرش دے سائے تھلے بیٹھے ہوئے نے، تاجر صدوق ہو سچے تاجر، جڑی خرید و فروخت دے اندر جھوٹ نہیں بولدے، گل سچی کردے نے، ملاوٹ نہیں کردے، دیانتداری نال سودا فروخت کردے نے، اللہ دے رسول نے فرمایا اے وی اللہ دے عرش دے سائے تھلے بیٹھے ہون گے۔ اللہ اکبر، تحت العرش یوم القیامہ، ایک قیامت والے دن اللہ دے عرش دے سائے تھلے ہون گے۔ اور اس تو بعد آپ صلی اللہ علیہ وسلم نے ایک اور خوش نصیب دا ذکر کیتا ہے، فرمایا جڑا سونے سونے عمدہ قسم دے اچھے قسم دے کھانے پکاندا ہے، اس واسطے نہیں کہ میری کڑما چاری آ رہی ہے، اس واسطے نہیں کہ میرے رشتے دار آ رہے نے، اس واسطے نہیں کہ میرا داماد آ رہا ہے، اس واسطے نہیں کہ میرا فلانا دوست آ رہا ہے، نہیں نہیں، یہ اچھے قسم دے کھانے پکاندا ہے، اس تو بعد محلے دے یتیماں نو محلے دے غریباں نو بلا کے اپنے دسترخوان تے بٹھا کے کھانے کھلاندا ہے، اللہ کہے گا تم ہی میرے عرش دے سائے تھلے آ جا۔ اللہ اکبر، دعوتاں دے وڈیاں دی لوک کر دینا، اللہ والے اللہ نو راضی کرن واسطے کھانے پکاندے نے، آج صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے بدترین او دعوتیں
جس دعوت دے اندر کوئی غریب شامل نہیں، کسے مسکین نو نہیں بلایا گیا، بلکہ انہاں نو اگنور کر دیتا گیا، انہاں نو نظر انداز کر دیتا گیا۔ اللہ اکبر! بڑے بڑے سردار، بڑے بڑے کاروباری تے سرمایہ دار بندے دعوت وچ بلائے نے، کسے آکھیا جی شاہ صاحب نو سد لو، ارے جی دفع کرو، یہ دعوت ساڈی وڈیاں دی اے، ایہدے وچ شاہ صاحب دا کی کم اے، ایہدے وچ کاری صاحب دا کی کم اے، ایہدے وچ کسے غریب دا کی کم اے، ایہدے وچ کسے یتیم دا کی کم اے۔ تے اللہ فرماندا تیرے جی جھوٹ دا جنت جان دا کی کم اے۔ اللہ اکبر! میں تے جنتوں نہ واسطے تیار کیتا ہے جیڑی میرے رضا دے متلاشی رہندے نے، اور اللہ دا قرآن پکار پکار کے کہہ رہے آئے وَيُطِعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ کیوں بھی یہ کوئی ممبر قومی اسمبلی دا آیا ہے؟ بولو نا، اے سورہ دہر کڈ کے ویکھ لو اللہ دا قرآن، کہ اللہ کہندا ہے او سارے ایکو جے نہیں، کچھ ایسے بھی نے جڑے کھانے اچھے اچھے پکاندے نے، اپنے دسترخوان نو کئی دشاں نال سجاندے نے، پھر کِنّاں نو بلاندے نے، یُطِعُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ، محبت وچ کھانے پکاندے نے۔ کِنّا واسطے؟ اللہ دے قرآن کو پوچھو نا، مسکینن مسکینن ویتیمن واسیرا، انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ کھانا کھلا کے انہاں غریباں، انہاں یتیماں، انہاں قیدیاں، انہاں مسکیناں دا شکریہ ادا کردے نے کہ میں تہاڈا ممنون ہاں، میں تہاڈا مشکور ہاں، تساں میری دعوت نوں قبول فرمایا اور میرے گھر چل کے آئے ہو، تشریف لے آئے ہو، میرے دسترخوان نوں رونق بخشی ہے، انہاں دا شکریہ ادا کردے نے۔ احسان نہیں جتلاندے۔ اللہ کہندا ہے پلا میں اہو جے خوش نصیب لوگاں نوں اپنے عرش دا سایہ کیوں نہ عطا کراں جو میری رضا دے متلاشی رہے۔ اللہ عمل دی توفیق دے۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔